Salam. Wesh راكم لاباس؟ Moi, ça va. Tout va bien. Alhamdoulilah. Un petit peu de retard, mais ne vous inquiétez pas, je ne quitterai jamais le navire. Je resterai toujours aux côtés des patriotes. Le même boulot, même absente, j'ai l'œil sur les bouches d'égout. Avec une bonne massue. Ne vous inquiétez pas. Je voulais parler d'un type, d'un gars qui se dit analyste. Analyste, mais vraiment analyste, toi. Ta bouche là, ta bouche d'égout, que tu ouvres et tu insultes le président Tebboune. Toi, tu insultes le président Tebboune alors que des hommes, hein, des généraux, des présidents du monde lui reconnaissent des valeurs humaines, des valeurs universelles, des valeurs que tu n'as pas, surtout que tu n'as pas. T'insultes-toi, Tebboune, t'insultes-toi, Chengriha. Ces hommes-là, ils valent de l'or. Ces hommes-là, ils n'ont pas de prix. C'est incroyable. C'est les meilleurs au monde. C'est les meilleurs au monde. On a beau dire, ils ont l'honnêteté que toi et tes maîtres n'ont pas. Alors arrête d'insulter Tebboune, arrête d'insulter Chengriha, arrête d'insulter notre armée. Notre armée n'est pas agressive. Notre armée, elle est visionnaire, elle regarde au loin. C'est des professionnels. Ils ont une matière grise que toi t'as pas et que tes sbires n'ont pas. Alors, tais-toi, espèce de ventouse ambulante. Je parle de cet analyste là qui n'arrête pas d'insulter. En fait, il commence gentiment, commence à faire des salam alek à l'Algérie, au Hirak. Le Hirak. Tu parles pas de mon Hirak, parle de ton Hirak. Il est où? Il a disparu. Ton Hirak, tu l'as mis en prison. Alors tais-toi, tu parles pas de mon Hirak. Mon Hirak, il n'est pas là pour demander de l'aumône, de l'argent, un bout de pain, du lait, des bananes, comme vous le dites. Non, mon Hirak, il n'a pas voulu du 5e mandat de M. Bouteflika, ex-président, qui était malade. Il était sur un fauteuil parce qu'il avait un AVC et d'autres personnes dirigeaient. Alors mon peuple, le Hirak, s'est mis en colère et il a eu gain de cause. Maintenant, on a un nouveau président qui a la tête sur les épaules et qui vise loin. Et le Hirak, il le sait très très bien. Certains qui ne sont pas du Hirak, qui sont guidés, qui sont téléguidés par des marionnettistes. Et donc ceux-là, ils veulent à tout prix réveiller les morts, et les morts ne se réveillent pas. Hein? T'as compris? Ventouse ambulante. Arrête d'insulter les Algériens, arrête d'insulter le peuple algérien, arrête d'insulter. Je parle pas d'ailleurs que les voisins de l'Ouest. Hein. Voisins de l'Ouest, moi je parle du voisin de l'Ouest. Je parle pas de l'outre-mer. Compris? Capiché? يا حمار يا واحد الخنزير. انت تسب الجزائر، انت يا تسب الرئيس الجزائري. انت ما تسواش، انت قفله ما تسواهاش. كيفاش تسب الجزائريين؟ تسب رئيس تبون، تسب شنقريحه، تسب دير في الميزان الرجال كيما هذو. يا واحد خبيث، يا واحد غير مصنوع. راك مازالك
يلزم نورمالمون قبل ما تهدر على الجزائر وتهدر على حراكها وتهدر على رئيسها وتهدر على السلطة تاع الجزائر، يلزم تروح تشوف وجهك في المرايا، وشحال راك خبيث، وشحال راك ما تسواش. فهمتني؟ راك مازالك في لا فابريكاسيون. يماك حاجه من يسمع حاجه السمعين، طلقت خريه وطاحت في الارض. كشغل اون فاش كي تطلق الميطان تاعها، انت هو الميطان تاع لافاش، يا واحد الشماته، يا واحد رخيص. هذاك اللي يتسمى اناليست مغربي انت مغربيين راهم سيادك، يا واحد الشماته، يا عميل، يا عامل المخزن، يا رخيص، تفو عليك. باي باي جزائريين خوتي، باي باي، بقاو مع السلامه. نحبس هنا باسكو راه دمي راه يغلى كي نهضر على الشمايت هذا اللي قالك اون اوكين امبورطونس. انا خير منك، انا عندنا اون امبورطونس كابيتال. وراك شفت ماكرون بنفسه كونتاكتا الرئيس الجزائري وعارضو، والرئيس الجزائري ما حبش يروح باسكو ما عندوش يهدر مع ناس اللي ما يقدروش. انسان اللي ما قدرناش ما نقدروش، انسان اللي يحبنا نحبوه، انسان اللي يكرهنا نكرهوه، انسان اللي ما يقدرناش ما نقدروش، الانسان اللي يضربنا نضربوه الوقت اللي نحبو حنا. بس حنا ما نضربوش في الوقت اللي واحد يجي سكران يجي يضربك ما راهش في وعيه، ولا واحد اللي مطبع من طرف اخر. بصح نهار اللي نرجعوها لكم الضربه توجع، فهمتوا؟ الضربه توجع كي شغلت واحد اللي يضربك على الرقبه، كيف مورا الرقبه توجع. دونك حنا ما نضربكش نهار اللي انت تحب نضربك باش هكذاك تشعل الدنيا، خاطر نتايا خبيث، انت حاب تكبر الاخر، تكبر الزوبيه تاعك راهي صغيره، حبيت تكبر الزوبيه تاعك وتدي مضارب، يعني دي بلايص. بصح حنايا فقنا لك، حنا الاخر تاع الجزائريين. هذوك دراري صغار اللي زادوا البارح فقلكم، غير اسكت وخلي ترانكيل حراك الجزائر، ما تهدرش على الجزائريين، ما نحتاجوكمش. حنا الحراك، انا مولات الحراك، انا عملت الحراك 10 في عينك، دز معاهم وروح تشوف امك. فهمت يا شنايف لافونتوز؟ ما تحوش على الحراك ماشي تاعك، ماشي تاع فاميلتك. ابكي على حراكك، شوف انت كيفاش واش دارولو الحراك تاعك، وين راه الحراك تاعك؟ راه خلاص ما عندوش ليكزيستونس، راه مات، راه في الحباس، راهم كاع في الحباس. بلو دو 400 بيرسون، راه اكثر من 400 تراس راهم في الحبس. نساء دارهم في الحبس، نساء صغارات، هذا وين جاو الدنيا دارهم في الحبس. حنا صح تاع الحراك كاينين يدارون في الحبس، بصح كان لازم يديرون في الحبس باسكو كانوا يخططوا بزاف، كانوا يخططوا مع العدو. كاينين اللي كانوا يخططوا مع العدو، وكاينين اللي مرقوها بزاف. الوغ و بليس ما حقرناهمش حنايا في الحبس، ما نحقرهمش في الحبس. راهم عندهم بيبليوتيك، راهم يقراو، قاريين وراهم قاعدين. كاينين راهم يكتبوا كتابات، كاينين اللي وصلوا كتبوا كتابات. اسكت، غلق فمك، ما تهدرش على حراكنا هذوك خوتنا وولادنا، وما كانوا على حق ونجحوا، الخطه تاعهم نجحت. ولو كان ما تمشيش، راهم تفاصون، راهم ما همش راقدين، راهم يشوفوا كاع واش راه يصرا، وراهم على بالهم بليك نتوما اللي كاين منكم اللي خططوا، نتوما اللي خططوا لاستعمال العباد كي شغل استعملتهم كي الحمير، حاجه من يسمع تركبوا عليهم توروا لهم كيفاش يديروا. ولا حنا حسبتونا حمير؟ حنا خير منكم، حنا عباد خير منكم، حنا نصوم دي جون كومبلي، ما خصنا حتى حاجه الحمد لله. وتهدروا على الاخر، على اتحاد الامم المتحده،
خلوك من الأمم المتحدة راهم يخدموا شغلهم، خلوهم. كاش نهار إن شاء الله يجي راجل اللي إن شاء الله اللي يجي يشوف الدنيا أوترومون، يشوفها بعينين كبار، يشوفها بعينين شابين، يشوفها بعينين القناعة والحمد تاع الله، ويحب يخدم بلادو كيما حنايا في الجزائر. راك تشوف رانا عندنا الحمد لله كنا ما كاش عندنا سلطة يعني صحيحة بزاف، كانوا صحاح يعني خدموا ما حنايا ما نقدروش نقولوا بلي كوم كوا هذيك السلطة ما خدمت والو، باسكو خدمت، كاينين دي بروف بلي خدموا. وثاني داو حقهم وزيادة، هذيك زيادة هذيك ما كانش لازم يدوها. وثاني حنايا خاوتنا هذوك والغلطة تاعهم حنايا لي زيرور تاعهم حنا ولي سيبورت، حنا هذوك خاوتنا. ودونك غلق فمك، ما تحلش فمك بزاف، وما ديرش الفوربيات الكذب، ما تزيدش تكبر المسألة وهي غير صغيرة. كيما هذاك الملك تاعك اللي كان يقول لك كبرها تصغر طز. هيا بقاو على خير خوتي، راني 11 مينوت و 16 سكوند. بركات الهضره تكفي هكذا، ما انا ماشي من هذوك الدباب تاع هذوك تاع المروك. هيا بقاو على خير.